کتاب 18 قطعه برای ویولون کتابی هست که توی بازار زیاد هست. صوتیشو فرهمند اجرا کردن و گردآوریش برای جناب استاد لطف‌الله مفخم است. 18 قطعه برای ویولون. این تمرین رو می‌ذاریم از تمرین شماره 1 شروع می‌کنیم. پیش درآمد دشتی هست از ساخته‌های آقای حبیب الله شهردار و اینکه علامت فای سوری داریم. ریتممون 4/4 هست، با سرعت پایین مثل ویدیوی قبلی اجرا می‌کنیم. میریم جلو، هر سیاه رو برابر یک شماره قرار میدیم. از لا شروع میشه لا سی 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 3 4 لا سی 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 لا سی سی. سی دوم کرم میشه، انگشت میره عقب، سی سی سی. دوباره بکار میزانمون شروع میشه، سی. دوباره سی بعدی کرم، سی لا سی لا لا سول لا سول ره سول سی ره سول سی می ره. میتونیم انگشت چهارم بگیریم یا دست با، سول سی می ره یا سول سی می ره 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 می بمول ره. لا سی سی بکار، سی لا سی سی ره ره دو سی لا سی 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 سفید سی می ره دو سی لا سی ره سی. دوباره می ره دو سی لا سی ره سی. جدا با هم، می ره دو سی لا سی ره سی ره دو سی لا سول لا سی کرون لا سی لا بکار لا سول لا لا سول لا سول لا سول لا سول لا سول لا سول سی لا سی سول لا سی لا لا سی لا لا دو سی لا لا دو سی. همچنان کرون سول فا می سی لا سی سول لا سی لا لا دو سی. نوت زینت دوتایی لا دو سی و اینکه سی بکار، لا سی لا سول فا می سی لا سول فا می ره می 3 4. به خاطر اینکه حجم ویدیو ها زیاد نشه تکرار رو نمیزنیم، ولی تو منزل حتما اجراش کنید با تکرار. لا سی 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 لا سی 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 ره ره دو سی لا سی سی لا سی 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 می ره دو دو ره دو سی سی دو سی لا لا سی لا سول. اول جدا و اینکه آروم، ره می ره دو دو ره دو سی سی دو سی لا لا سی لا سول. ره می ره دو با یارشه ولی آروم، سی لا لا سی لا سول. ره می ره دو دو ره دو سی سی دو سی لا لا سی لا سول. ره می ره دو دو ره دو سی سی دو سی لا لا سی لا سول. ره می ره دو دو ره دو سی لا سی لا سول سی لا سی سول لا سی لا لا دو سی لا سول فا می سول لا سی سول لا سی لا لا دو سی لا سول فا می سی لا سول فا می ره می 3 4 ره ره دو ره دو ره. نقطه روی نوت دومه، اولی وزنش رو داده به دومی. ره ره دو ره دو ره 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 دو ره دو ره می می ره می ره می. میتونیم دست باز بزنیم انگشت چهارم، ره می فا می ره دو سی لا سی ره سی. دوباره اجرا میکنیم، ببخشید. دوباره ره ره دو ره دو ره می می ره می فا می ره دو سی لا سی ره سی 3 4 لا سی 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 سی
ره سول لا سول فا لا سول. اگه چهارم بگیریم لا سول فا سول لا لا سی لا سول لا سول فا سول فا می فا می. نوتای تکیه رو نداشته. لا سی لا سول لا سول فا سول فا می فا می لا لا سول سول فا فا می می. اگه بخوام جدا بزنیم میشه این لا لا سول سول فا فا می می فا فا لا سی لا سول لا سول فا سول فا می فا می فا فا. بعد نوتای تکیه رو میذاش، اشتباه کرده ولی من با تکیه و جدا براتون اجرا کردم. لا سول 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 لا سول فا سول لا سی سه چهار سی لا سی سول لا سی لا لا سی لا سول فا می لا سی سول لا سی لا لا سی لا سول فا می سی لا سول فا می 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 ره می. تأکیدی که توی همه ویدیوها کردم این که اول با سرعت پایین بزنید، بعد که تو دست و ذهن جا افتاد ذره ذره سرعت رو ببرین بالاتر و به سرعت تند و مطلوبی برسید. تند نه اینکه خیلی تند آهنگو بزنید زیباییش از دست میره، ولی خب برای شروع میتونید حتی آرچه‌های جدا هم بزنید. امیدوارم که تونسته باشیم خدمت من کمک کوچیکی به شما ارزان کرده باشیم.